سرائیکی غزل ہے کہ چنڳے لوکیں کوں دنیا تے بری صحبت مریندی ہے۔ کیا کہنے، بالکل ایسے ہی۔ چنڳے لوکیں کوں دنیا تے بری صحبت مریندی ہے۔ مریسے کیا کوئی دشمن، اتھاں غربت مریندی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ اچھا شعر۔ بہت اچھا یار۔ غربت مریندی ہے۔ کیا بات ہے۔ شعر ہے کہ اتھاں انصاف نی رہ ڳیا، اتھاں ظلمت ہے وحشت ہے۔ واہ۔ اتھاں انصاف نی رہ ڳیا، اتھاں ظلمت ہے وحشت ہے، اتھاں مظلوم کوں انصاف دی قیمت مریندی ہے۔ واہ، واہ، واہ۔ بہت اچھے، بہت اچھے۔ بہت اچھے شعر، بہت اچھے، بہت اچھے شعر۔ ہے اڄ پیسہ تے کل پیسہ، اے لالچ ہے تے حسرت ہے۔ کیا حقیقی شعر ہے۔ ہے اڄ پیسہ تے کل پیسہ، اے لالچ ہے تے حسرت ہے۔ نشہ بݨ تے ایہا حسرت، ایہا دولت مریندی ہے۔ واہ، واہ، بہت اچھے شعر۔ واہ، واہ۔ مقطع ہے کہ سئیں، اتھاں دھی کل مریندی ہئی۔ کیا کہنے یار، کیا کہنے۔ اتھاں دھی کل مریندی ہئی، اتھاں دھی اڄ مریندی ہے۔ زمانے کوں وی ول شاہد، ایہا لعنت مریندی ہے۔ کیا کہنے، بہت اچھے شعر۔ زمانے کوں وی ول شاہد، ایہا لعنت مریندی ہے۔ ہک